پنجاب ويو. ها. پنجاب ۾ اتي توهان ڳائڻ ويو ته توهان ڪهڙا گلوڪار. سائين پنجاب به گهڻا وياسي پر سيال آباد اسان وڃي پهتاسي پليٽ فارم تي. صحيح. پليٽ فارم تي جنهن مهل ويٺاسي ته باجيارو ڀٽي هو جهنڊو باجو وڄائيندو هو خاصخيلي ڌڪڙ جو علي خان هو اسان جو ويٺا هجون ته اسان کي به محفلون لڳن ڪونه پيون ٻاڙائي لڳي پئي هجي ڏاڍي. صحيح صحيح. پنجابي جو چيمن جي ڳوٺ جو آيو منهنجي ٻوٿ ڏي ڏسي مون کي چئي ڀائي تون گوي آهين؟ مان چيو ڳائڻو نه آهيان پاڻ کي ڀڙوت ڪندو آهيان. ڳائڻو ته مان آهيان نه. چئي تون گوي آهين؟ مان چيو ها. چئي ڀلا تنهنجو عنايت حسين پٽي سان رڪارڊ هوندا آهي؟ مان چيو ڀائي عنايت حسين پٽي منهنجو چاچو هو اسان گڏ ڳائيندا هئاسين. چئي سڻا ڪو سانو عنايت حسين پٽي سان رڪارڊ. دل ۾ چيم مان شر ڳائڻو ڀٽي جو رڪارڊ ايندو ئي ڪونه. پنجابي پادر هڻن ئي هڻن. پر هاڻي ڪيان ٿو سنڌ پوء هاڻي جا ته پئسا ڪمائينداسين ويهان ٿو جا ته پادر کائي موٽينداسين. ٻڌايومان ڀٽي جو رڪارڊ. هو دنيا مطلب the هو يار دنيا مطلب the هو يار مطلب هوي ته پيار به ڪر the ظالم دنيا دار دنيا مطلب the هو يار دنيا ته مونکي چئي چاچا تنهنجو عالم لوهار سان رڪارڊ به آندو آهي مان چيو عالم لوهار ته ابي سان گڏ موٽر سائيڪل تي ويندو چاچا اي ته به سانو سڻاء مان چيو پنجاب ۾ ڪيو وڏو آ پر هاڻي جان ڇڏائي اچي ته موٽر جي ور اچي آئون پر هاڻي ٻڌاء لوهار جو وري ٻڌاء مان ته عالم لوهار جو او واجان ماريان بلايا ڪئي وار ڪسي ني ميري گل نهي سڻي او واجان ماريان ته مونکي چئي چاچا تنهنجو نور جان دا گانا به آندا آهي مان چيو نور جان ته منهنجي ماسي آ چاچا ايدا به گانا سانو سڻا مان چيو يار هاڻي نور جان ڳائي ڪئي ته ڏاڍي غلطي پر ٻڌايان ٿو وري ٻڌايومانس نور جان جو او مائي وي سانو ڀل نا جاوين الله دا ناوي دير نا لاوين هاڻ ديان سجڻا لميان اڊيڪا دل پيار the مائي وي سانو ڀل نا جاوين مون کي چئي جا نور جا پتر آڙي پنهنجي بابا جي ماء جو پٽ آهي گهر وارا چئي چاچا تينون قوالي به آندي هي مان چيو اسان بڻيادي قوالا آهون اسان جو ابو ڏاڏو قوالي ڪري ڪري مري آ اسان بڻيادي قوالا آهون. چاچا سڻا ڪو سانون قوالي مان چيو هاڻي سائين قوالي مون کي ايندي ڪونه سنڌي فنڪار قوالي ايندي ڪونه پر هاڻي ڪا جان جڏائي باجي رهي چيم مان سر ڏي ته مان هن کي قوالي ٻڌايان چي ڀلا ڪهڙو سر ۾ ڳائيندي مان چيو عزيز ميان قوال ڳائيندو آ ته مين شرافي نهين هن باجي سر ڏنو مان قوالي شروع ڪئي. مين شرابي نهين مين حرامي نهين مجھ سي خرابي نهين يا الله بيمان بندي سي جان ڇڙائو ته پنجاب جو ڦدي مروڻ دا پٺي قوالي ڪردا هي پتر نه هوئي او قوالي ڪر جندا پر پٺي قوالي ڪردا مان چيو ته هاڻي پٺي جا سبتي توهان کي قوالي سان ڪم جو هروڀرو شھر کي پاتر هڻندو توهان قوالي ڪري جان ڇڏائي ٻاجهر جا ڀڄو جان ڀڄو ڀٽي جو ڀڳاسي سڌو باجا باجا ٻڌاسي موڙين راجپر جي ڳوٺ وڃي لڪاسي. اتي جو لڪاسي ته وري اتي مشين اٽي جي وهي پئي مون کي چئي ته چاچا تون ڳائڻو آ مان چيو اها ته پنجابين به خبر پڇي چي اسان کي چاچا جلال چانڊيي جو ڪلام ٻڌاء. مان چيو بابي هو اتي لسي بسي پياريو ته اسان ڪو ساهه کڻو پنجابين ٺڪايو آ پوء توهان کي اسان ٻڌايون ٿا ادا اتي جو ويٺاسي ته اٽي جي مشين وهي پئي اتي وڃي ويٺاسي ته ابا چي ته جلال چانڊيو ڪلام ٻڌاء هن ڌڪڙائي کان پڇيو مان ڏي حوال بڪواس جا رسا ڇوڙيا ڍلا ڪيا اٿئي يا چڙهيا پيا آهن؟ چي چڙهيا پيا آهن ڍلا پنجابين ڇڏيو ئي ڪونه ڍلا ڪڍو پيا. اتي جو پهتاسين ايمان سان ڪوڙ ڪونه ٿو هڻان اتي جو پهتاسين چي جلال چانڊيو ڪلام ٻڌائي مان وڏي رڙ ڪري ڪلام ڪهڙو ڳايو هو اڄوڪي رات رهي پئو ته منهنجي دل ٿي گهري هو منهنجي دل ٿي گهري جاني پو ڪير جيئي ڪير مري هو هو ٿي نه پري. اڄوڪي رات رهي پئو ته منهنجي دل ٿي گهري، او منهنجي دل ٿي گهري، جاني پو ڪير جيئي ڪير مري، هو هو ٿي نه پري. ته هڪڙو پراڻو لکتو آيو، جهڙي ڀيڻ جا چوڏهن سان دولهن جي ماني راڄ پر ڪونه کائون، توهان وڃي هتي ڍول وڄايا نه اسان جي اوطاق ۾. مان چيس مون کي ڪهڙي خبر ته توهان به ڪري ڪيو ويٺا هئو. مان چيو ڀاء ڀڄو هتو به پادر ٿا کائون، ڀڄو بڻا هتو به. الله جو قسم آ ڪوڙ موڙي ڏي راڄ پر جي ڳوٺ. مان وڌ توهان کي راڄ پر جو نالو به ٻڌايان ٿو ڳوٺ جو، موڙي ڏي راڄ پر ڳوٺ، هتو به ڀڳاسين. اتي وڃي پهتاسي، ڪاٿي اتو ميرانپور ڪو اهي دڳ ڏئي سڌو وڃي نياهه وڌي اڪري چولڳي اوريو وڃي وڃي پهتاسي. هوٽل واري چيم مان چيو ڏسو اسان گهڻا ڄڻا آهيون؟ چي چاچا توهان ٽي ڄڻا آهو. مان چيو چانهيون رک پنج. چي چاچا ڇو؟ ڄڻا ٽي چانهيون پنج. مان چيو مون کي ڪجهه پادر سڄيء لڳي آهي ته مان ڊبل ڪري چانهه پيئندس. انهن ٻوري تي چانهه رکي، ڪاٺ جو ٻورو هوندي چانهه رکيائون. هيمن صاحب جنهن مهل چانهه رکيائون، پيتي تي دماغ اهڙو پردا ڦري ويو، ٻوري جي چانهه ڪڙيل، اسان کان جيڪو اڪري چوسي کي رستو وسري ويو، شاخ ڪري وڌيسين. وڃي ٽپياسين، اتي اڪري چوسي کي وڃي پهتاسين. کيمٽي هوندي هوٽل وارو اڪري چوسي ۾، توهان به لاشاري اتي ويندا هوندؤ ته کيمٽي هوٽل ٿي اڪري چوسي ۾. اتي وياسين، 80 مون ٽئي ڄڻا کائي ڍؤ ڪنداسين، سستو زمانو آهي، 150 جي ماني کاياسين، هوٽل وارو به پادر ۾. ڀيڻ جا چوري يڪي ماني ڪري کاڌي اٿو، مان چيس اسان ڇا ڪيو بک جا ماريل آهيون. پوء سائين جان ڇڏائي وڃي پهتاسين. هي سائين جلال خان شر صاحب. جنھن جا توهان ٻول ٻڌا ۽ پنھنجي پريم ڪهاڻي ٻڌائين جيڪو پنجاب ۾ به ڳائڻ ويو اتي ويچاري کلا کاڌا پر کلن کان بچي ۽ ڀڄي آيو اهو اٿو جلال. ها سائين اسان مهربان اسان جا توهان ٻڌندڙ جيڪا به آهن اسان ڏاڍو شوق سان پروگرام ڪنداسين پر هاڻي معذور ٿي ويا. معذور ٿي ويا هاڻي ڪم جهڙا نه آهيون. هاڻي معذور ٿي ويا اکين کان نظر ويس هلي هاڻي انهيء ڪري بس ويچارو ٿورو گذر سفر ڪري جيڪو پنهنجي ٻچن جو گذر سفر ڪري ٿو پيو. بس سائين بس هي ڳوٺاڻن جو ٿورو آس پاس جي ماڻهن جو سهارو اٿس جيڪو ڪجهه سهارو ڏينس ٿا پيا وري به اسان وس وارن کان اهو ئي اپيل ڪنداسين خدارا اهڙن ماڻهن جي مدد ڪيو جيڪي به اسان جي آس پاس ۾ وڏيرا زميندار ماڻهو رهن ٿا پيا رئيس ڀوتار انهن کي چونداسين اهڙن ماڻهن جي جيڪا ڪجهه واهر ڪيو توهان کي الله سائين ڏنو آهي ان گنج مان ٿورو توهان هن کي ڏيندو ته الله سائين ان کان وڌيڪ توهان کي ڏئي ڇڏندو. ائين نه جلال؟ ها سائين رب چوندا ٿورو ڏيو ته مان ان کان وڌيڪ ڏيندس. سائين مهرباني. انهي راهه ۾ ڏئي ته ڏسن. بابا سائين ڏئي ڏيندا ته مهرباني انهن جي معذور آهان اکين کان لاچار آهان ڏيندا ته انهن جون وڏيون مهربانيون جي نه ڏيندا ته به الله انهن کي گنج ڏيندو رب سائين انهن کي پوء به گنج ڏيندو اهڙي ڳالهه ئي ناهي الله.